السلام علیکم کیا حال ہے بھائی جان ٹھیک ہے طبیعت صحت ٹھیک ہے ویوار اج تو میں کہیں جے بندے نال بن ویسا جڑے نا وی اے پی شہر ادن وی اے پی غزر تے اج تو دے بارے او تواڈے کی دیکھ شہر اکھ ہیں کیونکہ کمنٹ لوگوں دی رائے ہونی سی ایک شہر سارے واسطے پورا کمنٹ کیا تو ایک شہر چھوڑے سو اچھا شہر چھوڑے سو صادق بھائی ایک شہر آ گو میرے ویوار کا کہنا ہے کہ جہانگیر تو کو پسند کرنے تے بہت زیادہ تو کہنا ہے کہ شہر سنے گا سرو جہانگیر ترین سے فیاض الحسن چوہان کی بھی ملاقات اے درد پرانے ٹھیک ہے اس کے قریب سے نو درد عطا کروانی واہ واہ میرے سکھ دا بوٹا پھپڑیا تے اس پہلے وان تباہ کروانی واہ سی میرے روان دی ٹک پوری تھی کوئی اے جا ظلم جفا کروانی اے سکھنی شاکر راس اندا میرا اوہ حال بھلا کروانی واہ واہ ویوار تساں اے شہر پسند کرایو جڑے کو شہر پسند آ ونجے او سب کمنٹس کرے سی اور اچھے جا گالیں کرے سی کیونکہ جڑا اگو تے او خواہش کرے جہاں بے ایک ولا کمنٹ ہے ولا شہر آ کے ونجے تے انشاءاللہ اساں تو روز مل دے راسوں روز تو کو ویڈیو ایک دین راسوں صادق بھائی سارے نال ہوسن اور تساں سارے چینل کو سپورٹ کرے سو تے شیئر بھی کرے سو لازمی شیئر کرے سو کیونکہ تساں تواڈے شیئر کرن نال کوئی ہمیں سی سبسکرائب بھی کرے سو تے گھنٹی دا بٹن ہو سو کو بھی میں انگل مرائے جاسن صادق بھائی آ کو جسیں سارے چینل کو سبسکرائب کرے سن آ کو جا